هلا هلا. الو. هلا هلا حمود، شلونك؟ الحمد لله تمام، شحالك؟ زين، شلونك؟ طيب حمود. في حد معك؟ تو اختي. هلا. اختي الصغيرة دخلت، بس تكفى لا تطلع صوت. وربي اهلي وربي ابوي يذبحني. ليش؟ يشوفني اتكلم معاه كنت تقول لي حكي ما هو بزين. حمود، انت امير مو؟ انت امير صح؟ انا شو؟ انت امير. كيف عرفتي؟ انت مو قلت لي انا امير؟ انا شغال ديوان الامير. اها، يعني انت بمثابة الامير صح؟ ايه. يا خوفي عليك من البنات ومن الحريم. كيف؟ اقول اني احبك واخاف من الحريم يناظرونك. غاري علي؟ ايوه وربي اغار عليك كثير. صدق؟ وربي انت طيب القلب واني احبك موت. زين اقدر اشوفك؟ وين تجيني بجدة؟ لا كلام فيديو. يوم اني اجي دبي اقدر اشوفك. زين الحين مكالمة فيديو اقدر؟ ايش؟ مكالمة فيديو. تصورني وربي اني اخاف واهلي تو يدخلون. لا شوي بس ما وايد. لا وربي اني اخاف وايد كثير. شوي بس، شوي دقيقة. وربي ما اقدر احس. خلينا التصوير، كل ما تقوى علاقة زيادة بصور. وربي اني حبيتك، انت تحبني صح حمود؟ يلعن ابو الخروف. سكر دقيقة بس، دق عليه اقول له انت تحبني، عطنا بوسة واتفل عليه. حمود يلعن ابو الكلب. ايه هلا حمود. الو. هلا حمود. فين؟ ايش بك؟ لا ليه تفتح كام؟ حمود يلا رويني نشوف صورتك. حمود انت تحبني؟ قل لي بس. انا ابغى اثق بيك زيادة. يا حبك. اجل عطني بوسة. شو؟ عطني بوسة. اقوى من قلبك. شو؟ من قلبك ابيها، مو من فمك، من قلبك. ابغى انا اعطيك بوسة. عليك وعلى ذا الوجه، الله يلعنك يا وسخ يا ورع. انا ذا مسوي لي فيها عاشق والهان صح؟ مسوي لي فيها عاشق. تعقب بس. يا عيال الزبدة خرفان ابو كلب يا قسم بات الله. يا عيال كل ما نبغى منكم like subscribe واشتراك. هلا هلا.